салом алайкум дӯстон. се роҳ қатъӣ мо каналҳоро тамошо карда метавонем. яъне ки се устрои қатъӣ. якумаш через симкарта қатъӣ, дуюмаш модем қатъӣ, сеюмаш бародаро вайфай қатъӣ. ози бародаро ма чӣ гуна вайфайро пайваст кардан ва чӣ гуна настройка кардани вайфайро бародаро ма ба шумо нишон медиҳам. خب چیکار میکنیم؟ برای این برادرها برای ما ادابتر یعنی وای فای خیلی درکار ادابتر اینکه این وای فای هم میته مثال اینم خیلی نمودش برادرها اوزی برادرها کار سر میکنیم اینم خیلی وای فای درکار ما چیکار میکنیم ایرا در پس جای یو اس بی داره کو برادرها در اینجا میمونه این هم خیلی برادرها ادابتر هم میمونه در جای یو اس بی چیکار میکنیم منیو میداریم سنی بار میریم ست پلات فایل دا میداریم خب برادرها جی پی اس ما وای فای میمونیم در بالا جی پی اس ما جی پی اس وای فای دا میمونیم خب بعدی وای فای در اومدن конфигурация да медонем бародаро мо хоҳем бародаро через телефон ё через роутер фарқ надорад кадоме ки мисол боша оз бародаро через телефон ма точка даступа аввал гирён мекунем оз 1 дақиқа бародаро баъди точка даступа гирён кардан бародаро медонем оке мекунем اونمیجا نوشا میبره اما خونر نه ایکسای تلفنم میداریم برادرها اینجا کد میزنه این مثال هست که 1 2 3 4 6 7 8 8 0 اما точка دست وای فای автор линка знака میمونیم اوکی میکنیم линка اوکی میکنیم please wait میره همین کار برادرها از ایجاده باید نتورک کانکتن سرکس بنویسه برادرها همتون میستیم این کار برادرها یکم جای قینی نداره برادرها بعدی پیوست کردن ما میداریم کانال ها را مثال تماشا میکنیم این خیلی نمود برادرها یکم جای قینی نداره این هم خیلی برادرها این بود چگونه وای فای رو پیوست کردن در بازوی پلاتنی باقی در پانل الله باشه